سر راڻو، داستان ٻيو، بسم الله الرحمٰن الرحيم جهڙا گل گلاب جا، تهڙا مٿن ويس، چوٽا تيل چنبيليا، هاهوء جي هميش، پسيو سونهن سيد چئي، نينهن اچن نيش، لالڻ جي لبيس، آتڻ اکر نه اڄهي. هيء مومل ان جي ٿوري جيڪا انهن ويس ورن ڪيا آهن يا جيڪا ان جا سونهن آهي انهي جو هن ۾ ذڪر آهي. هي ۽ ڪجهه ايندڙ بيتن ۾ ته چئي جهڙا گل گلاب جا تهڙا مٿن ويس. هنن جيڪي ويس پاتا آهن پنهنجي جسم تي اهي به جهڙا گلاب جا گل. چوٽا تيل چنبيليا هاهوء جي هميش. هن جا چوٽا هن جا وار جيڪي آهن سي چنبيلي تيل سان سڻڀا ڪيل آهن. هاهوء جي هميش، هاهو، آهو، هرڻ جو دن، ان جي هميش ان جي خوشبو سان يعني معطر ٿيل آهن. معنيٰ مشڪ، مشڪ سان هي معطر ٿيل آهن هنن جا جسم. پسيو سونهن سيد چئي، نينهن اچن نيش، سيد ٿو چئي ته هنن جي سونهن ڏسيو جيڪي نينهن اچن نيش، نيش جيڪي جوان آهن انهن کي عشق اچيو وڃي، نينهن اچيو وڃي. لالڻ جي لبيس آتڻ اکر نه اجهي، هن جي لالڻ جيڪي لباس پاتا آهن، ته ان جي حالت اها جو آتڻ اکر نه اجهي. آتڻ ۾ حرم سراء ۾ جيڪي ٻيون ويٺل عورتون آهن، انهن کان اکر نه ٿو ڳالهايو ٿئي، انهن جو رڳو هن کي پيون ڏسن، اکر به وات مان نه ٿو انهن جي نڪري. جهڙا پانن پن، تهڙيون شالون مٿن سايون، اگر ۽ عنبير سين تازا ڪيائون تن، مڙيا گهڻو مشڪ سين، چوٽا ساڻ چندن، سونهن روپي سون سين، سندا ڪامڻ ڪن. ڪيائون لال لطيف چئي وڏا ويس ورن، منجهه مرڪيس من ته سوڍي سين سڱ ٿيو. چئي ٿو جهڙا پانن پن، تهڙيون شالون مٿن سايون. جهڙا پان جا پن ٿيندا آهن ساوا، تهڙيون وري مٿن شالون جيڪي آهن چادرون يا لويون جيڪي آهن اهي به سايون پيل، اگر ۽ عنبير سين تازا ڪيائون تن، پنهنجي هنن جسم کي تن کي جيڪو آهي سو اگر ۽ عنبير، اگر اگربتي جمع ٺهندي آهي خوشبو آهي، عنبير به خوشبو آهي، اها جيڪا سا پنهنجي جسم کي مکي مکيون اٿن. مڙيا گهڻو مشڪ سين، چوٽا ساڻ چندن. هي مشڪ جي خوشبوء سان جيڪو آهي هنن پنهنجا چوٽا، پنهنجا وار جيڪي آهن سي چندن ۽ مشڪ سان ٽپي ڇڏيا آهن. سونهن روپي سون سين، سندا ڪامڻ ڪن. هن ڪامڻ هن شهزادي سهڻيء جا ڪن جيڪي آهن سي سونهن پيا روپي سون، ان ۾ چاندي ۽ سون جا زيور پيل آهن. ڪيائون لال لطيف چئي، وڏا ويس ورن. لال لطيف ٿو چئي ته هنن پنهنجا وڏا ويس ورن، رنگ برنگي لباس ڍڪيا اٿن. منجهه مرڪيس من، ته سوڍي سين سڱ ٿيو. هاڻي پنهنجي مرڪ اندر ۾ مرڪي پئي، خوش پئي ٿئي ته سوڍي سان هن جو سڱ ٿيو آهي. سون ورنيون سوڍيون، روپي رانديون ڪن، اگر اوطاقن ۾ کٿوريون کٽن، اوتيائون عنبير جا مٿي طاق تڙن، ٻاٽن ٻيلهون ٻڌيون، پسيو سونهن سڙن، ٿيا لاهوتي لطيف چئي، پسڻ لاء پرين، اجهي ٿا اچن، ڪاڪ ڪڪوريا ڪاپڙي. سون ورنيون سوڍيون، روپي رانديون ڪن، اهي سوڍيون راجپوت، هي سوڍا ذات جا آهن راجپوت، ته چئي ٿو انهن جون جيڪي عورتون آهن انهن جون سون ورنيون تمام سهڻيون سون جهڙيون سهڻيون پيون چمڪن پيون، روپي رانديون ڪن، چانديء سان رانديون پيون ڪن، اگر اوطاقن ۾ کٿوريون کٽن انهن جي اوطاقن ۾ اگر جون خشبو آهن، کٿوريء جون کٽن مان هنن جي کٿوري جون خشبو پيون اچن، اوتيائون عنبير جا مٿي طاق تڙن، هي جيڪي تڙ جتي هي وهنجنديون آهن اتي هنن جيڪو آهي عنبير جا جيڪي آهن سي طاق انهن جون دٻليون کولي ان ۾ هاري ڇڏيون آهن. ٻاٽن ٻيلهون ٻڌيون، پسيو سونهن سڙن، ٻاٽ جيڪي ڳڀرو نوجوان جيڪي آهن سي انهن ٻيلهون ٻڌيون، انهن رش ڪئي آهي، پسيو سونهن سڙن انهن جو حسن ڏسيو سڙن پيا جلن پيا، ٿيا لاهوتي لطيف چئي پسڻ لاء پرين، ڪيترا اهڙا هئا جيڪي لاهوتي ٿي پيا آهن انهن محبوبن کي ڏسڻ جي لاء اجهي ٿا اچن ڪاڪ ڪڪوريا ڪاپڙي اجهو اچن ٿا جن کي ڪاڪ ڪڪوريا مومل جا جيڪي عاشق آهن جيڪي جن کي ڪاڪ جيڪو آهي سو رڱي ڇڏيو آهي گويا مومل جا عاشق چي ته اجهي ٿا اچن ڏسو هو جي ڪاڪ ڪڪوريا ڪاپڙي تن لهي نه لالي کري کيپ خماريا مئي پي موالي ڪري حاصل هليا ڪيفيت ڪمالي وطن وسالي لوڊوڻيا لوڌي ٿيا. هو جي ڪاڪ ڪڪوريا ڪاپڙي، تن لهي نه لاتي. انهن عاشقن جي ڳالهه پيو ڪري، جن کي ڪاڪ ڪڪوري ڇڏيو آهي. هن کي معنيٰ مومل جا عاشق، تن لهي نه لالي. انهن کي عشق جي لالاڻ لهي نه ٿي. کري کيپ خماريا، مئي پي موالي. هي انهيء عشق جي نشي ۾ اهڙا موالي ٿي ويا آهن جو انهن کري کيپ خماريا، يعني کري، پڪي، کيپ نشي، خماريا، انهن کي بيهوش ڪري ڇڏيو آهي. ڪري حاصل هليا ڪيفيت ڪمالي، هي ڪيف جي جيڪا نشي جي عشق جي جيڪا ڪماليت آهي، اها انهن کي تائين هي پهتا آهن. وطن وصالي لوڊوڻيا لوڌي ٿيا. هي انهي وصال جي لاء مومل سان ملڻ جي لاء انهي وصال لاء رولن پيا. لوڊوڻيا لوڌي ٿيا. انهي لوڊوڻي مان هي لوڌي ٿيا معنيٰ هنن کي لوڌيو ويو يا هي ناڪام عاشق ٿي ويا. لوڊوڻيا لوڌي ٿيا، وطن منجهه وصال، اڄ ارتو اکيين، ڪاڪ پيتائون ڪالهه، ويئي ويچارن وسري، سڀاء جي سنڀال، پريء کان پاسي ٿيا، اي ماموين مثال، جانب جي جمال، رڱي سڀ ريٽو ڪيا. چئي ٿو، لوڊوڻيا لوڌي ٿيا، وطن منجهه وصال، هاڻي هي لوڊوڻي مان ته هنن کي لوڌي ڇڏيو اٿن، اتي ئي ويچارا ناڪام موٽيا آهن، پر وطن منجهه وصال، هاڻ عين وصال جي ئي انهيء کوجنا ۾ آهن، ڳولا ۾ آهن. اڄ ارتو اکيين، ڪاڪ پيتائون ڪالهه، هنن جي ڪاڪ ۾ ڪلهه ويا ها، انهن ڪلهه اتي پيتو هو، عشق جو جيڪو شراب پيتو هون، اڄ ارتو اکيين، اڄ جيڪو آهي سو اکين مان رت پيو پيا روئن پيا. ويٺ ويئي ويچارن وسري سڀاء جي سنڀال هنن ويچارن کان سڀاڻي جو ڇا ٿيندو؟ سڀاء قيامت جي به ڳالهه ڪن ٿا، سڀاء جو به خيال هنن کان ويچارن کان سڀ ڪجهه وجهي وسري ويو، ڇاڪاڻ جو هن ڪاڪي ۾ اهڙي دنيا جي چڪر ۾ پئجي ويا. پريء کان پاسي ٿيا، اهي مامو ين مثال. هي پري هي مومل کان پاسي ٿيا، اهي مامو ين مثال. مامويا، ماموين مثال، ماموين جو هڪڙو قصو ائين آهي ته ماموئي جا هڪڙا درويش آهن انهن جي هڪڙي ڳالهه آهي. هونء ته ماموئي مميء کي به چئبو آهي معنيٰ هيء ميڻ بتي جيڪا آهي سا انهيء مان جيڪو ٺاهيندا آهن مميون جيئن مصر ۾ ٺاهيندا آهن ته انهيء جي به ڳالهه آهي پر هونء مامويون هڪڙا بزرگ آهن جيڪي جن جو هڪڙو قصو اچي ٿو ته هي ست درويش هئا جيڪي مطلب ته اهو هڪڙو ملتان جو جيڪو عارف هو مخدوم بهاء الدين زڪريا انهي زماني جي ڳالهه آهي ته مخدوم بهاء الدين زڪريا ٺٽي ۾ پنهنجي مريدن وٽ آيو پئي پنهنجو جيئن ئي ڪندا آهن مرشد سير ڪندا آهن ته انهي سير تي پئي آيو ته انهي ۾ ڪجهه اڃا جاهل مريد هئا انهن ٿورو پنهنجي خيال ڪيو ته جيڪڏهن مرشد سائين کي اسين ڪوهي رڌي کائينداسون ته هو هميشه لاء اسان جي اندر ۾ اهو فيض جيڪو آهي سو ان جو اچي ويندو. اها سوچي هنن جيڪو آهي سو پاڻ ۾ ڪجهه اهڙو پروگرام ٺاهيو. پر اها خبر وري ان جو خليفو هو شيخ جيئو مخدوم صاحب جو انهي کي خبر پئجي وئي. انهي وري ٿورو اهڙو جهان ٺاهيو جيئن هي مرشد کي ڪوهي ڇڏين. تنهن کان هن وري سوچيو ته ڀلي مون کي ڪوهي ڇڏين سو مرشد کي ڪنهن نموني سان پاسائون ڪري پاڻ وري انهي کٽ تي سمهي رهيو. سمهي رهيو. هو آيا رات جي انڌيري ۾ هن کي ڪوهي وري گوشت جو ڪاز ڪري وري رڌي پچائي هاڻ گوشت کائين پيا. جيڏي مهل هي گوشت کائڻ ويٺا تيڏي مهل هنن مان خيال هنن کي آيو ته ڀڻي اسان ڪيو ڇا؟ مرشد کي جيڪو آهي سو اسان جيڪو آهي سو ڀڻي ڪوهي ڇڏيو. هاڻي اها شيء جيڪا آهي هنن کي اندر چڀڻ لڳي سو هنن کي گوشت کائڻ جيڪو آهي سو ڪونه اها ڳالهه پسند آئي سو گوشت ڪونه کاڌو. گوشت جيڪو آهي سو وري کڻي درياء هو ڀر ۾ پئي وهيو اتي کڻي ان ۾ ٺڪر جو ڪنو هو. اهو جيڪو آهي سو ترندو ويو. پوء ٺڪر جو ڪنو جيڪو آهي سو وري ڪو ملاح هئا هڪڙا ست ڄڻا هئا انهن کي جيڪو آهي سو ڪو هٿ چڙهي ويو ته انهن جو ڏٺو رڌل پڪل گوشت ته انهن اهو کاڌو. کاڌو ته انهن جي کائڻ کان پوء اهو فيض جيڪو آهي سو انهن جي اندر ۾ چڙهي پيو. هي قصو آهي ائين. پوء هاڻ ته هنن ۾ ايتري ڪرامت اچي ويا وئي جو هو ڳالهيون پيا ڪن عجيب قسم جون اڳڪٿيون پيا ٻڌائين. اهو زمانو هجي ڄام جو، ڄام اهو تماچي جو آهي دور يا ڪنهن مطلب آهي ڪنهن ڄام جو دور آهي انهي ۾ سو ڄام کي هنن ٻڌايو ته هي زمين جيڪا آهي هن زمين ۾ هڪڙو نانگ آهي اهو نانگ جيڪو آهي انهي جي جيڪا سسي آهي سا هن ٺٽي ۾ آهي. سمجهي نه؟ معنيٰ پڇ هن جو ٺٽي ۾ آهي پر هن جي منڍيء جو جيڪو منهن آهي سو آهي دهليء طرف. جيڪڏهن انهن جو منهن ڦري هن طرف ٿيو ته پوء سمجهه ته هي ڪم سڄو لاهي ڇڏيندا. اهو نانگ ۾ ايڏي سگهه آهي. سو هن ڄام کي جو اهڙي ڳالهه ٻڌائي ته ڄام ٿورو ڊنو به، ڊنو ته هن چيو پوء ان جو ڇا ٿيندو؟ چيائين ته هڪڙو ڪير هڪڙو ڪو مڙئي اهڙو ڪو رنبو يا ڪو اهڙو ڪو مڙئي ڏڦو اهو هجي جنهن سان هن کي پنهنجو نانگ کي جهلجي. سو بهرحال اهو ڏڦو آيو، ڏڦو هن زمين ۾ کوڙيو. هاڻ کوڙيو ته هاڻ جيڪڏهن هي ڏڦو کي ٻاهر ٿو ڪڍي ته نانگ جيڪو آهي سو به پنهنجو رخ ٿو ڪري هيڏانهن. سو اها ٿوري هنن ۾ پاڻ ۾ رهي ته هن کي ٿورو ڄام کي ٿورو ائين خيال ٿيو جي ڪٿي مون کي چوٽيو ته ڪونه پيا ڪن سو بهرحال انهن جي پاڻ ۾ ٿوري تون ڇا تون ڇا ٿي تون ڇا ته ان ۾ ڄام کي جيڪو آهي ڪاوڙ آئي ڄام هڪم هڪدم حڪم ڪيو ته هنن جون سٺيون توهان ڌڙن کان ڌار ڪريو پوء هنن فقيرن کي جيڪو آهي سو ستن ئي کي انهن کي شهيد ڪيو ويو پوء شهيد ڪرڻ کان پوء جيڪو هر هڪ ڌڙ جيڪو آهي سو پنهنجي سسيء ۾ سسي هٿ ۾ کڻندو ۽ سنڌ جي آئيندي بابت ڪجهه پيشن گوئيون ڪندو ويو ۽ پوء اڏامي ويو ۽ اڏامي پوء اهو چون ٿا ته اهي ڌڙ جيڪي آهن سي جي آمريء جي ڀرسان هڪڙو درياهه جو پراڻ درياهه جو ڪپ آهي اتي جيڪو آهي سو آهن اڃا به شايد انهن جون ڪي قبرون اتي آهن ڇا ته هنن جيڪا پيشن گوئيون ڪيون سي هيئن هيون ته پهريون درويش ٿو چئي هاڪ وهندو هاڪڙو ڀڄندي ٻنڌ اروڙ بيهه مڇي ۽ لوڙهه سمي ويندي سوکڙي. هاڻي اهو پهريون درويش چئي اڏاڻو. وري ٻيو درويش ٿو چئي ته وسي وسي آر جڏهن وڃي ڦٽندو، تڏهن ٻارو چاڻو ٻار پنجي درمن وڪبو. وري ٽيو درويش ٿو چئي ڪاري ڪا ٻاري، جهيڙو لڳندو ڇهه پهر، مرمچي ماري سک وسندي سنڌڙي. وري چوٿون ٿو چئي مرمچي ماري، مرمچيء ڪهڙا پار. هيٺن ڪاريون پوتيون، مٿن ڪارا وار. وري پنجون درويش ته لڳندي لاڙان، سونڪو ٿيندو سري ۾، جڏهن ڪڏهن سنڌڙي اوڳاڻا اوڳوڻا وڻاء. وري ڇهون درويش ٿو چئي، نيرا گهوڙا ڏٻرا اتر کئون ايندا، گاگهيريون گسن تي ورهائي ويندا. تنهان پوء ٿيندا تبر تاجاڻن جا. وري ستون درويش ٿو ٿئي، اچي ويجها ماڙهئا ننگر جي آڌار، پراڻا پراڻ. نوان م اڏجا نجهرا. اهڙي نموني سان هي بيت چئي هي سڀ درويش روانا ٿي ويا. اهو آهي هڪڙو ماموئين جي حوالي سان هڪڙي ڳالهه. چئي ٿو پريء کان پاسي ٿيا اي مامو يعني مثال جانب جي جمال رڱي سڀ ريٽو ڪيا. انهي محبوب جي جمال حسن هنن کي سڀني کي رڱي ريٽو ڪري ڇڏيو لال ڪري ڇڏيو. رچي جي ريٽو ٿيا ڪين اٻاٽجن اهي. کنڀ نه کاري تنهن کي جو هالاري هوء. توڙي ڌوٻي ڌوئي، توئي لالي تهين نه لهي. رچي جي ريٽو ٿيا، ڪين نه اٻاٽجن اهي، جيڪي رچي ريٽو ٿي ويا آهن، لال ٿي ويا آهن. هاڻي الاهي عشق جي به ڳالهه آهي هن ۾، ڇاڪاڻ جو اهو به گڏ گڏ ڀٽائي صاحب جن جي فڪر سان گڏ اهو به فڪر آهي ته جيڪي الاهي عشق ۾ رچي ريٽو ٿي ويا آهن، ڪين نه اٻاٽجن اهي، انهن اهو رنگ ڇڏيندي ئي ڪونه. کنڀ نه کاري تنهن کي جو هالاري هوء. هالاريء جو کنڀ جيڪو هالاريء جا جيڪي کٽي آهن انهن جو رڱيل جيڪو رنگت جيڪا هوندي اها مشهور هوندي ته چئي ٿو هي پر هي اهڙي انهن تي جيڪو آهي رنگ چڙهيل آهي جو کنڀ نه کاري تنهن کي جو هالاري هوء ۽ هالاري کٽين جو جيڪو کنڀ آهي اهو به انهن جو رنگ نٿو مساري سگهي. توڙي ڌوٻي ڌوئي توئي لالي تهين نه لهي ڀلي ڌوٻي ڪيترو به انهن کي ڌوئي پر اها لالاڻ جيڪا آهي انهن جي نه لهندي. معنيٰ ڪيترا به هنن تي دنيا جا ڪيتريون به هنن جون شيون حرص هوس هنن جي پويان لڳائي ڇڏيو پر هنن تي جيڪو هي الاهي عشق جا رڱيل آهن انهن جو رنگ نه لهندو. چندن سين چڪ ڪيو جت ڌورون ڌون اچن ڀونر ڀنڀوليا پاڻيء تهين پون راول رتو رون ڪو وهه لڳو واسوين. چندن سين چڪ ڪيو، جتي ڌورون ڌون. هاڻي انهن جي تڙ جي ڳالهه پيو ڪري ته اهي جيڪي سوڍيون آهن، انهن جي تڙ جي ڪٿي آهي ته اتي جيڪو آهي سو چندن سين چڪ ڪيو، جتي ڌورون ڌون. انهن جون سوڍن جون زالون جيڪي آهن، سوڍڙيون جيڪي آهن، سوڍيون، اهي اتي جتي پنهنجا وار چندن سان چڪ ڪريو، پنهنجي وارن کي ڌوئن ٿيون. اچن ڀنور ڀنڀوليا، پاڻيء تهين پون. انهيء ۾ وار پاڻيء ۾ اهڙي خوشبوء آهي جو هو جيڪي ڀنور آهن، اهي به ڀنڀور جا هڪڙو غلط فهميء ۾ اچيو پر اتي اچيو مست ٿيو وڃي پاڻيء تي پون. راول رتو رون، ڪو وهه لڳو واسوين، اي واس وسندڙن کي اي ڪو اهڙو ڪو وهه ڪو اهڙو عشق لڳو آهي جو راول رتو رون، هي شهزادا جيڪي آهن سي رت پيا روئن. چندن سين چڪ ڪري جت رايائين راڻي کي، هاڻي انهي ڀيڻيء ورهيه وراڪا ڏي، سوڍو سڃ ڪري مومل ماڻي هليو. چندن سين چڪ ڪري جتي رايائين راڻي کي، انهي چندن سان جيڪي هن پنهنجا چوٽا چڪ ڪري جتي رايائين راڻي کي، راڻي کي ئي ريجهائيندي هئي، راڻي کي راضي ڪندي هئي، راڻي سان ڪچهري ڪندي هئي. هاڻي انهي ڀيڻيء ورهيه وراڪا ڏي، هاڻي انهن ڀيڻن تي ورهيه فراق پيو ڦيرا ڏي، گهمي پيو. سوڍو سڃ ڪري مومل ماڻي هليو. هي سوڍو جيڪو آهي سو هن ڪاڪ کي ويران ڪري مومل ماڻي هليو. مومل کي آڻي پنهنجي جهڙو قبضي ۾ ڪري ويو. هاڻي مومل کي ڇڏي ويو آهي پر مومل وٽ هن کان سواء ٻي ڪا تاتي ڪانهي. ڍاٽي گهڻا اچن، من سوڍل وندسيو، ڪا جا لائي مينڌري، لالي کي لڱن، راڻو اکڙين، ڪنهن ڪول نه وسري. مومل ٿي چئي، ڍاٽي گهڻا اچن، من سوڍل وندسيو. ڍاٽي ته هتي گهڻئي پيا اچن، ڍٽ جا ڪئين عاشق هتي آيا آهن، جيڪي پنهنجو انهن جا ڪم لهي ويا، پر من سوڍل وندسيو، هن سوڍي، هن راڻي جيڪو آهي سو منهنجي من کي وندسيو آهي، سوگهو ڪيو آهي. ڪا جا لائي مينڌري، لالي کي لڱن، اهڙي ڪا منهنجي لڱن کي ڪا ان لالي ڪا هئي آهي. لڳائي آهي، راڻو اکڙين ڪنهن ڪول نه وسري، ڪنهن به شرط تي ڪنهن به ڳالهه کان راڻو جيڪو آهي انهن اکڙين کي وسري ئي نٿو. لوڊي لک اچن، روء راڻي جي ناهي ڪو، هڪ اکيون ٻيا انگڙا، پر ۾ ٿا پچن، سي ڪيئن مينڌرا مچن، جي تو سوڍا سوريء چاريون. لوڊي لک اچن، اي لوڊي شڪاري، اي لوڍاڻي کان گهڻي اچن پيا، روء راڻيء جي، روء راڻي جي ناهي ڪو، پر راڻي جهڙو ڪو به انهن ۾ ڪونهي. هڪ اکيون ٻيا اڱڙا پر ۾ ٿا پچن. هي عضوا منهنجون اکيون جيڪي آهن سي انهي راڻي جي لاء پچن پيون، سڙن پيون، سي ڪيئن مينڌرا مچن، جي تو سوڍا سوريء چاڙهيون. اي سوڍا جن کي تو عشق جي سوريء تي چاڙهي ويو آهين، سي ڪيئن مچن، ڪيئن خوشبودار ايند، ڪيئن تندرست رهن. روء راڻي جيئن ناهي ڪو، سوڍو سوائي، لڊوڻيان لطيف چئي، لالي تنهن لائي، ڪانهي ٻي وائي، ٿيو مڙوئي مينڌرو. روء راڻي جيئن ناهي ڪو، سوڍو سوائي، هن راڻي جهڙو ڪو آهي ڪونه، سوڍو سڀني کان سوائي ۽ مٿانهون آهي. لڊوڻيان لطيف چئي، لالي تنهن لائي، هن لڊوڻيان لطيف چئي، هن لالي تنهن لائي، هن راڻي جيڪا اٿا لالي، لالي ميندي به آهي، معنيٰ هن اتي شادي ڪئي آهي. ڪانهي ٻي وائي، ٿيو مڙوئي مينڌرو، هاڻ اتي ٻي ڪا پچار ڪانهي، رڳو مينڌري جي ڳالهه آهي، مينڌير جو ئي فڪر آهي. روء راڻي جيئن ناهي ڪو، سوڍو سڀني سونهن، لاٿائين لطيف چئي، مٿان دلين دونهن، ڪانهي ٻي ورونهن، ٿيو مڙوئي مينڌرو. روء راڻي جيئن ناهي ڪو، راڻي جهڙو ٻيو ڪو ڪونهي، سوڍو سڀني سونهن، سوڍو سڀني جي سونهن آهي، مرڪ آهي، فخر آهي، لاٿائين لطيف چئي، مٿان دلين دونهن، لطيف ٿو چئي ته هن ماڻهوء دلن تان دونهن لاٿا آهن. هي مرشد جي ڳالهه آهي ته هن جيڪو آهي سو دلن تان دونهن لاهي ڇڏيو آهي، دلن کي اوجهر ڪري ڇڏيو آهي. ڪانهي ٻي ورونهن، ٿيو مڙو ئي مينڌرو. هاڻ ٻي ڪا به اتي پچار ڪانهي، مڙو ئي مينڌرو آهي، معنيٰ هاڻ رڳو هتي توحيد جي ڳالهه آهي. روء راڻي جيئن ناهي ڪو، سوڍا ٻيا سڄاڻ، نسوريائي نينهن جي، ڪشائين ڪشيائين ڪمان، ڇڏي ويا ڇوهه ۾، ديوائون ديوان، ٻي رهيا ئي ڪانه، ٿيو مڙو ئي مينڌرو. روء راڻي جيئن ناهي ڪو، سوڍا ٻيا سڃاڻ. راڻي جهڙو ٻيو سهڻو هتي ڪو به ڪونهي. سوڍا ٻيا سڃا، سوڍا ٻيا به آهن، سڄاڻ آهن، ڏاها آهن، عاقل آهن. نسوريائي نينهن جي، ڪشيائين ڪمان. هن ماڻهوء نسوريائي نج خالص نينهن جي عشق جي، ڪشيائين ڪمان. تير جيڪو انهي ڪمان مان ڪشيو اٿس. ڇڏي ويا ڇوهه ۾، ديوائون ديوان. ان ۾ ڇوهه ۾، انهي تيزيء ۾ يا جيڪا انهي ۾ ڇڏي ويا ديوائون ديوان، ديوان امير جيڪي حاڪم بادشاهه جيڪي آهن سي به دعوائون حجتون سڀ ڇڏي ويا، ٻي رهيا ئي ڪانه، ٿيو مڙو ئي مينڌرو، هاڻ هتي ٻي ڪا پچار ڪانهي، رڳو مينڌريو ئي آهن. ڪاڪ ڇڏيائين ڪنڊ ۾، پاڻا ويا پئي، لوڌيئڙن لطيف چئي سوڍو ڪيو سهي، مومل ماڳ رهي، ٿيو مڙو ئي مينڌرو. ڪاڪ ڇڏيائون ڪنڊ ۾، پاڻا ويا پئي، هاڻ هي اهي ماڻهو آهن جن ڪاڪ ڇڏي ڪنڊ ۾، معنيٰ دنيا کي تارڪ دنيا ٿي ويا، هي معرفت جي ڳالهه آهي. پاڻا ويا پئي، هي خود کان نفس کان جان ڇڏائي پري ٿي ويا. لوڌيئڙن لطيف چيو، سوڍو ڪيو سهي. هي لوڌيئڙا جيڪي راڻي جا يار هئا، شڪاري هئا، اهي سڄي ڳالهه کي سمجهي ويا. انهن سوڍو ڪيو سهي. مومل ماڳ رهي، ٿيو مڙوئي مينڌرو. مومل جيڪا آهي سا اها جيڪا سا پنهنجي انفرادي هستي وڃائي وئي، ان جي اهميت ئي وئي هلي. اها ماڳ رهي بس ائين گهر ۾ پئي آهي. ٿيو مڙوئي مينڌرو، مينڌرو جو ذڪر آهي، بس ڳالهه رڳو انهيء جي آهي. ڪاڪ ڇڏيائون ڪنڊ ۾، پاڻا ويا پري، ان کي ناتر ڪوهه ڪري، جي لڊوڻيا لنگهي ويا. هي اهڙا ماڻهو جن ڪاڪ ڇڏيائون ڪنڊ ۾، ائين دنيا کي ته انهن ڪهڙو ڪنڊ ۾ کڻي ڦٽو ڪيو، پاڻا ويا پري، پنهنجي خود کان، نفس کان به آجا ٿي ويا. ان کي ناتر ڪوهه ڪري، ان کي دنيا ناتر، ناتر ان جي نوڪرياڻيء جو نالو آهي، چئي ٿو ان کي ناتر ڪوهه ڪري، انهن کي نفس اماره جي ڳالهه آهي ته ان کي اهي حرفتون ٻيوٽيون ان کي ڇا ڪنديون، جي لڊوڻيا لنگهي ويا، لڊوڻيا، اڳي به ذڪر ڪيو اٿو ته اهو آخرت جي ڳالهه آهي ته آخرت لڊوڻيا ته اهي ماڻهو جيڪي آهن سي هو اهڙي مڪان تي آهن جو آخرت کان به هو لنگهي ويا آهن ۽ هو وڃي لامڪان ۾ داخل ٿيا آهن ته انهن کي اهي ناتر ڇا ڪندي. ڪاڪ نه جهليا ڪاپڙي، موهيا ڪين مال، سوڍيون سجهائي هليا، هيء تني جي حال، جي ڇور نه ڏنا ڇال، تلاهوتي لنگهي ويا. ڪاڪ نه جهليا ڪاپڙي، هي ڪاپڙي جيڪي آهن، هي تارڪ دنيا کي ڪاڪ نه روڪي سگهي. موهيا ڪنهن نه مال، ڪنهن مال اسباب هنن کي ڪونه موهيو. سوڍيون سجهائي هليا، هي تني جي حال، هي افسوس آهي هنن سوڍين جي حال تي، جن ڪيترن ماڻهن کي رولائي ڇڏيو، اهي خود جيڪو آهي سوڍيون سجهائي هليا. هي اهڙا ماڻهو آهن جن سوڍين کي سجهائي ڇڏيو، انهن کي پچائي ڇڏيو، ٻاري ڇڏيو، باهه ڏئي ڇڏي اٿن. هي تني جي حال، جي ڇورن ڏنا ڇال، ته لاهوتي لنگهي ويا. هي لاهوتي هن تي، اهي ڇورن پنهنجا ڇال، ناز نخرا گهڻي انهن کي ڏيکاريون، پر هنن لاهوتي لنگهي ويا، انهن تي ڪو انهن جو اثر ڪونه ٿيو. ڪاڪن جهليا ڪاپڙي، موهيا نه مهلن، ٻانهين ٻائين ۽ ٻائين جي ٻنڌڻ ڪين ٻجهن، لکين لاهوتين اهڙيون اوري ڇڏيون. هي درويش جيڪي آهن، جيڪي هن دنيا کان نڪري ويا آهن، هي انهن طالبن جي ڳالهه آهي، جيڪي معرفت کي وڃي رسيا آهن ته ڪاڪن جهليا ڪاپڙي، موهيا نه مهلن، هي ڪاڪيء دنيا انهن کي نه جهلي سگهي. موهيا نه مهلن، اهي مهل به انهن کي نه موهي سگهيا. ٻانهين ۽ ٻائين جي ٻنڌڻ ڪين ٻجهن، هنن ٻانهيون ۽ ٻايون انهن گهڻي ڪوششون ڪيون انهن کي قابو ڪرڻ جون پر ڪو نه قابو ٿيا. لکين لاهوتين اهڙيون اوري ڇڏيون. هنن لاهوتين اهڙيون جيڪي سو هن مومل جهڙيون جيڪي لکن کي جيڪو آهي ائين اوري ڇڏي پٽيون ڪري هليا ويا. اهڙيون اوري ڇڏي ويا لاهوتي لک، پايو پٽين ويٺيون ڪاڪ ڌڃاڻيون ڪک، پيئي ايء پرک ته سوڍيون سجهائي هليا. هي هن جو منظر ٿو ٻڌائي ته اهڙيون اوري ڇڏي ويا لاهوتي لک، هي لاهوتي جيڪي آهن سي اهڙيون مومل جهڙيون لکين هتي اوري ڇڏي گس ۾ ڇڏي هليا ويا. پايو پٽين ويٺيون ڪاڪ ڌڃاڻيون ڪک، هاڻي اهي ڪاڪ جون ڌڃاڻيون جيڪي آهن سي مومل ۽ مومل جون ٻيون ڀينرون آهن جيڪي اهي به آهن ته اهي هاڻي ڇا پيون ڪن هاڻ پنهنجي مٿي ۾ پيون مٽي وجهن پنهنجي مٿي ۾ معنيٰ روڄ راڙو انهن وٽ لڳو پيو آهي. پيئي اهي پرک ته سوڍيون سجهائي هليا. هيء ڳالهه ٿي وئي ته هي جيڪي سوڍيون، هي جيڪي لاهوتي هئا، اهي هنن کي سجهائي هليا، اهي هنن کي ساڙي هليا آهن. جان جان ناهي نصيب ۾، مومل مينڌرو. پوندئي جم پاهين وري، منجهان پرت پرو، راڻي لاء م رو، ويهه طعني سين واڳجي. هاڻي مومل جي اها حالت آهي جو هيء ويٺي هاڻ پنهنجي مٿي ۾ پيون مٽيون وجهن ته معنيٰ هنن جي حالت اها آهي. جان جان ناهي نصيب ۾، مومل مينڌرو. اي مومل! تنهنجي نصيب ۾ اهو مينڌرو جيتوڻيڪ ڪونهي. پوندينء جم پاهين ورين، منجهان پرت پرو. متان پوئتي ورين ان پرت مان ۽ پيار مان توکي پرو ان جو گس پوندو. راڻي لاء م رو، ويهه طعني سين واڳجي. هاڻ راڻي جي لاء تون نه رو، اهو جيڪو طعنو جيڪو راڻو توکي ڏئي ويو هو، هاڻ تون انهيء سان واڳجي ويو. اهو طعنو اهو جيڪو هي آيو هو مومل سان ملڻ ته سومل هن جي ڀر ۾ مرداني ويس ۾ ستي پئي ته هن جي وچ ۾ لڪڻ رکي جيڪو آهي سو ويو هلي اهو هن کي جيڪو طعنو هڻي ويو. چئي ٿو هاڻي اهو اهو طعنو جيڪو آهي اهو اچي سوچ رڳو. مومل ناهي مينڌرو، جان جان منجهه نصيب، مون کي مون حبيب، طعنو ئي تنهنجو. مومل ناهي مينڌرو، جان جان منجهه نصيب، اي حبيب، مون کي مون حبيب، طعنو ئي تنهنجو. هاڻ تنهنجو طعنو ئي منهنجي لاء ڪافي آهي، ڇاڪاڻ جو هو مينڌرو منهنجي نصيب ۾ ناهي. طعنو سڻي تنهنجو حال وڃايم حق، لکين لوڏي آيا، سوڍي لاٿم شڪ، ڏنم ڪاڪ ڪهڪ، سگهو موٽج سپرين. طعنو سڻي تنهنجو حال وڃايم حق، اي منهنجا حق، اي منهنجا مڙس، طعنو سڻي تنهنجو حال وڃايم، منهنجو حال سڄو ويو هلي آ، آئون جيڪي هيس انهي مان آئون نڪري وئي آهيان. لکين لوڏي آيا، سوڍي لاٿم شڪ، ڪئين شڪاري آيا، ڪئين هتي ٻيا به ماڻهو آيا، پر هن سوڍي جيڪو آ لاٿم شڪ، هن سوڍي جيڪو آ مون کي وهمن مان انهن مان آزاد ڪري ڇڏيو. ڏنم ڪاڪ ڪهڪ، انهي ڪاڪ جو ڪا مون کي ڪهڪ انهي وڍ وڌا آهن، سگهو موٽج سپرين، اي سپرين محبوب تون سگهو موٽي اچ. آئون طعني سوڌي تنهنجي، مون طعنو ئي تون، سوڪي سريو سون، جو سرتيء ڪنهن نه سريو. چئي ٿي آئون انهي طعني سوڌي تنهنجي آهيان، مون طعنو تون، هاڻ تون طعنو آهين منهنجي لاء، معنيٰ هاڻ تنهنجي مون کي ضرورت ڪانهي. بس اهو طعنو منهنجي لاء گهڻو ڪجهه آهي. سوڪي سريو سون، جو سرتيء ڪنهن نه سريو. مون کي ان طعني منجهان جيڪي حاصل ٿيو آهي، سو سرتيء ڪنهن کي حاصل نه ٿيو هوندو. ڇو ته ان طعني کي ٿورو ڏسجي ته ايستائين ته ڪجهه به ڪونه هنن جي وچ ۾ عشق ڪونه هو. هيء هڪڙي بازي هئي جيڪا سوڍي کٽي هئي. نه ڪو سوڍي جو هن سان عشق هو، نه ڪو مومل جو هن سان عشق هو. پر هاڻ مومل جو هي کٽيل هئي. هاڻ جنهن مهل هيء آئي، آيو مومل وٽ ته ڏٺئين جا سومل هن جي ڀر ۾ ستل، معنيٰ هن ته سمجهيو مڙد آهي. ته هاڻ هي ان کي ماري به سگهيو ٿي ته هن کي جيڪو اهو طعنو جيڪو هن کي جيڪو سريو آهي هن کي جيڪو هن مان هن جيڪا علم جيڪا ڳالهه حاصل ڪئي ته جي هي ته مون کي ماري به سگهيو ٿي پر هن مون کي ماريو ڇو نه ته اها شيء جيڪا اسان هن کي هڪڙي اهڙي اڙي وئي چي ته هي ته ڪمال جو ماڻهو آهي هي جيڏي مهل هيء راند پئي هلي اسان جي پاڻ ۾ ته انهي ۾ ته هي مري سگهيو ٿي، ڇاڪاڻ جو ڪئين جيڪي اهڙا عاشق آيا مومل وٽ اهي مري ويا ته هن ته مومل کي باقاعدي انهن شرطن شروط مان ۽ موت جي راند کيڏي سڀ شيون رسڪون کڻي ڪري هن کي کٽيو هئائين ته هاڻي هن جو ته هن تي پورو پورو حق هو. عشق هن جو ڪونه هو جو ان اهو ڪو هن کي مجبور ڪري ته هن جو حق هو پر هن هن کي ڪجهه ڪونه ڪيو ته اهو جيڪو طعنو آهي اهو چئي ٿي ته منهنجي لاء سڀ ڪجهه آهي. وائي. سائينء ڪارڻ سپرين، ميو تون موٽاء، مون واجهائيندي، واجهيندي وهاء. سائينء ڪارڻ سپرين، اي الله محبوب، الله جي واسطي، ميو تون موٽاء، انهي اٺ کي موٽاء، مون واجهيندي وهاء، مون کي توکي تنهنجي انتظار ۾ رات وهامي وئي آهي. سٺم ساهيڙين جا طعنا توهين لاء، انهن ساهيڙين مون کي طعنا ڏنا آهن، اهي به تنهنجي لاء پئي سهان. گهر مهارا گهوريان، سرهو مون نه سهاء. اهو گهر، مهارا، سيڄ، پلنگ، هندورا سڀ گهوري ڇڏيان، سرهو مون نه سهاء. اها خوشبو جيڪا سا مون کي هاڻ جڳائي نه ٿي. ڪاڪيان وڃڻ ڪيڏانهين، راڻا تو نه رهاء. هاڻ ڪاڪ مان تون ڪيڏانهن وڃين ٿو، اهو توکي به مناسب ناهي. سوڍا سکياڻي ٿيان، پير پرچي پاء. اي سوڍا تون مون وٽ پرچي راضي ٿي اچ ته آئون سکياڻي ٿيان، ڪو مون کي آرام نصيب ٿئي. وائي ٻي. جيء جياريو جن، سڄڻ مان نه اچن. چئي ٿو اهي سڄڻ جن منهنجو جيء کي جياريو آهي، اهي من اچن. منهنجو پرڏيهي راڻو ڪا واري، منهنجو هي پرديسي راڻو انهي کي ڪو ورائي اچي. هينئڙا ٿيء م ڪاهلو، سدا سانگ پون. اي هينئڙا، اي دل ويسلو نه ٿيء، سدا سانگ پون. اهي وڇوڙا اهي پوندا رهندا آهن. اهو سدائين جو ڪم آهي. کاڻيون لوٺيون اکيون، مٺيون ماٺ نه ڪن. هي اکيون جيڪي آهن سي کاڻيون سڙيل، لٽيل، مٺيون، محبت ۾ مئل، ماٺ نه ڪن. اديون عبداللطيف چئي، مر ٿا چاڪ چڪن. اديون عبداللطيف چئي، مر ٿا چاڪ چڪن. اهي ڀلي زخم جيڪي آهن سي پيا چڪن پيا، وري اٿلن پيا. والله اعلم. مهرباني.